شو تقولون للشرطة الاتحادية وهي خلصتكم من العصابات الداعشيه؟ ان شاء الله تتحرر همة هؤلاء الابطال. الشرطة الاتحادية، كل هاي المنطقة كلها تترحب بالشرطه. والله ان شاء الله ينتصرون والله يتممها على خير على خير. الحمد لله على لا غيره ولا غير. الشرطة الاتحادية شو تقولوا لها؟ هلا بيكم. ان شاء الله. بعد وان شاء الله دوم هم رافعين الراية والعلم العراقي. بارك الله فيكم. الشرطة الاتحادية. الشرطة الاتحادية، بارك الله فيكم. يلا يلا. الحمد لله على السلامة. الله يسلمكم حبيبي. قالوا لا تطلعون. السلام عليكم. عليكم، الحمد لله على السلامة.